ہارا والے بولن دی مولا بابا شکریہ دے مہربانی اے جڑی پارٹی نور نے سامنے آ گئی دانا نے مالک نا نار ہے ساگا نتھیا گلی والا مالا کے سرار گران ہریا والا سامنے دان جا رہا دادا نا نار ہے کالی کبوتری دا دان جا رہا چلا ملنگا ہائے کوئی مالا دادا کی چادر پلالا مارسی بھائی دو دان دادی پچھلی سیر تیار یا اللہ خیر تے بیڑے پا آئے اے جڑے دانت پہ دوڑے دادا نے مالک دا نام ہے ساکم نتیا گلی والا مالا کس راڈ والا